بیور سردارا۔ ہاں۔ پیر ورنائی ہے۔ ہاں۔ گڑے مردا اطلاعی داتا، ڈاہ داتئی، گوشتی ورنائیں مرداں کسے دستے پجی۔ ہاں۔ او در رنجن نا۔ ہاں۔ جوائیں زالاں گرے، جوائیں مادناں گرے، ہاں وقتا مادن ساں۔ جی۔ موٹر چنیا۔ ہاں۔ او جوائیں چبواں کنے، جوائیں جراں کنے، ہنڈفاں کنے، مردے شے رندیں، دو مڑ رندیں نو۔ جی۔ یکے موت ہے، ہاں۔ یکے پیر ہے۔ جی۔ مشر ڈاہ دیاں شے دستے پجی مانسا رنجت چنم باہر بچ۔ آں سردارے ء مئے مڈی باز ء باہر ء مئے ابا ء مانسا رنجت چناں شے دستے پجی تا رنجنے نا۔ ہاں۔ پدا وے دوئیں مڑ شے رنداں، یکے موتیں، یکے پیر ہیں۔ ہاں۔ گڑا گوشتی کہ ہر دما یادیں منا رب سواہانی، معاف کنوخ مولائیں گناہانی، رد دیوخ سختی و بلایانی۔ جی۔ اے دل گنوخے کہ گوں من ء جھیڑی، من گنوخاں کہ گوں دل ء جھیڑاں، گرکاں تنگو دروشمیں بچی، جھیدا ہبروش لنگڑیں گرکی، باندکاں دلی زہرنیں ترکی۔ ہاں۔ دل میار بشامی رگام ریشاں، گیر میار من اولی گوستگیں روشاں، مادگو کڑدے کنگر کاتکوں، تدگو جیڈی دزگواریاں۔ کاشری جوائیں ریم گٹاناں، نوشگا بھشیں بھڑم ہٹاناں، سومری شبدرنگ بے گٹاناں، چوڑگا مسکیف و مراد ماناں۔ دیں جنکائیں تیتکگیں تیراں، عاشقاں لہمیں سمبگ زیراں، ڈاہنو ورنایاں گشینیاں، آ مغیمائیں جوانتریں بچاں۔ کہ دزرسا بالادا مرنجینے، ہیمنیں مردے پشوئے رندیں، ہیمن کئے گڑ دیرہ گندی، کئے تھرشئے سلطانیں سر نندی۔ تاخ اللہ کنتو برنگلیں ریشاں، من بروتان سنتی ہوشاں، چمژ دیریں گندگاں گران باں۔